رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ محبوب دا میلائے محبوب دا میلائے محبوب دا میلائے محفل نو سجائی رکھنا سن دے آن دا ویلائے محفل نو سجائی رکھنا سن دے آن دا ویلائے تے رحمت دا خزینہ اے او رحمت دا خزینہ اے رحمت دا خزینہ اے لوکاں دیاں لکھ ٹھاراں پر ساڈی ٹھار مدینہ اے پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اس کے تو مل کے پڑھیے گا اللہ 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 لا الہ الا اللہ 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 لا الہ الا اللہ کہیے اللہ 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 لا الہ الا اللہ آمین بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار آمین بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار پڑھتے ہیں صلی اللہ وسلم پڑھتے ہیں صلی اللہ وسلم آج درو دی وار مدنی اللہ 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 لا الہ الا اللہ بارہ ربیع الاول کو وہ آیا در یتیم بارہ ربیع الاول کو وہ آیا در یتیم ماہ نبوت مہر رسالت ماہ نبوت مہر رسالت صاحب خلق عظیم مدنی اللہ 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 لا الہ الا اللہ اللہ کا ذکر مشکل نہیں ہے آپ بھی شامل ہو جائیں اللہ اللہ لا الہ ہو پیاری صورت ہنسا چہرہ منہ سے جڑتے پھول پیاری صورت ہنسا چہرہ منہ سے جڑتے پھول نور سراپا چاند سا چہرہ نور سراپا چاند سا چہرہ حق کا پیارا حبیب مدنی اللہ اللہ
काली घटाएं हो गई सारी दूर, मशरिक व मगरिब दुनिया के अंदर, मशरिक व मगरिब दुनिया के अंदर हो गया नूर ही नूर मदनी। अल्लाह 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 हो صاحب بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم میں گلہائے عقیدت پیش کر